ایوأرده عیسی دریاچه کنار تعلیم دئنَ شروع بوکوده. ایتأ عالمه مردوم اونٚ دور جمع بوستیدی، جوری کی مجبور بوسته ایتأ لوطکایَ سوارَ به کی دریاچه درون نهه‌بو و بینیشینه. مردومم دریاچه ساحلٚ دورون ایسه‌بید. بزین مثلأنٚ امرأ خیلی چیزأن اوشأنَ یاد بده. اون خو تعلیمٚ دورون اوشأنَ بوگفته: گوش بوکونید. ایروز ایتأ کیشاورز دانه پاشأننٚ وسی بوشو بیرون. هطو کی دانه پاشأنن دوبو، بعضی‌یأن فووستیدی رأ سر و پرنده‌یأن بموییدی اوشأنَ بوخوردید. بعضی‌یأنم دکفتیدی سنگلاخٚ دورون کی زیاد خاک نأشتی. بزین زود سبزَ بوستید، چونکی خاک جولف نوبو. ولی هطو کی خورشید بیرون بمو، همه زره بوسوختیدی و خوشکَ بوستید، چونکی ریشه نأشتید. بعضی‌یأنم دکفتید تمشٚ کله میأن. هطو کی تمشأن پیله بوستن دیبید، او دانه‌یأنَ خفا کودیدی و بار نأوردید. ولی بعضی دانه‌یأنم خورم زیمینٚ سر بکفتیدی و زپه بزه‌یید، رشد بوکودید، بار بأوردید و زیادَ بوستید. بعضی‌یأن 30تأ، بعضی‌یأن 60تأ و بعضی‌یأنم 100 برابر. بزین بوگفته: هر کی دوست دأره گوش بوکونه، بیشنوه. وختی عیسی تنها بو، او 12 نفر و کسأیی کی اونی دور ایسه‌بید، درباره‌یٚ مثلأن اونی جا وورسه‌یید. اوشأنَ بوگفته: خودا پادشاهی اسرارٚ فأمستن شمرَ فده بوبوسته، ولی بیرونٚ مردومأنٚ ره همه چی مثلأنٚ امرأ بوگفته به، کی فندیرید ولی نیدینید، بیشنوید ولی نفهمید، نوکونه کی وأگردید و خودا اوشأنَ ببخشه. بزین اوشأنَ بوگفته: یعنی ا مثلَ نفهمستیدی؟ پس چوطو بقیه‌یٚ مثلأنَ خوأیید بفهمید؟ کیشاورز خودا کلامَ کأره. بعضی جٚه مردوم رأ سرٚ دانه‌یأنَ مأنیدی، هویه کی کلام بکأشته به. هطو تا کلامَ ایشنویدی، شیطان ایه و او کلامی‌یَ کی اوشأنٚ دورون بکأشته بوبوسته، دوزنه. بعضی‌یأنم دانه‌یأنی‌یَ مأنیدی کی سنگلاخٚ دورون دکفتید. اوشأن کلامَ ایشنویدی و فوری شادی امرأ اونَ قوبیل کونیدی. ولی چونکی اونٚ ریشه عمیق نییه، فقط ایتأ کوجه مدتٚ زمات دوام اوریدی. وختی کی کلامٚ وسی سختی دورون دکفیدی یا آزار و اذیت دینیدی، هو لحظه لغزش خوریدی. بعضی‌یأنم او دانه‌یأنی‌یَ مأنیدی کی تمشٚ کله دورون دکفتید. کلامَ ایشنویدی، ولی دونیا دیل‌نگرانی‌یأن و مال و منالٚ جا گول خوردن و چیزأنٚ دیگرٚ وسی به هوس دکفتن، اوشأنٚ میأن رخنه کونه و کلامَ خفا کونه و اوشأن ثمر نأوریدی. دیگرأنم نی دانه‌یأنی‌یَ مأنیدی کی خورم زیمینٚ میأن بکأشته بوبوستید. کلامَ ایشنویدی، اونَ قوبیل کونیدی و 30، 60 و یا 100 برابر ثمر اوریدی.